شاتيني يكون فكاسويت كيف يخوفم من شمكي ميرون تخوين خلاص زيادكي صدقني دول عالسي في سينا زبوطة زيادة أنا بس هي شاتيني يكون فكاسويت كيف يخوفم كيف هذا هم اللي دفع فرانا لبيزة خب أوصونا محرمك أنا يا كاوزي تود كأني خشيت خليتي حبري صراحة سنة شكل ولا سواك باللوانا هلي نعمل فوق لا نسير ملسني زين محزين ميروني زين حزين شعر شيء نشرة سوزانا ويتادسة تبال حفتنا استنسقوا مساوات هاي الليلة زلاخات النغرش نير نا أمسكن اللي زحفتي من جمرة جمرة زحفتي أو نفقت سلام لا تسلم عادين بس قولوا لي محمد هاني ألف الحمد لله أنا سكتنا لكم أقول لكم كوني حقسها تقارق أسالم بيان سقمنا ساعة من السرود أنا كم أتصدم ساعة سنة የባለቤቱን የዳሌ ማሳደጊያ ቅባት ፊቱ ላይ ተቀባው በኬንያ የሚኖር አንድ ግለሰብ ተራ የፊት ቅባት መስሎት ፊቱ ላይ ተቀብቶታል። ከጥቂት ጊዜ በኋላም ግን የሰውየው ጉንጮችም ተቀይረዋል። የባለቤታችሁን ቅባት ከመቀባታችሁ በፊት ስሙን ማንበብ እንዳትረሱ። መድኃኒት ተገኝቷል። ሰላም ጤና ይስጥልኝ። አዎ በሶሻል ሚዲያ ላይ ቻይና ለአንደኛውና ለሁለተኛው አይነት የስኳር ህመም መድኃኒት አገኘች ተብሎ እየተነገረ ነው። አዎ ተገኝቷል፣ እውነት ነው። ታይፕ 1 ህመም ያለባቸው ልጆችና ለወላጆች ትልቅ ተስፋ ነው። ተስፋን የመሰለ ደግሞ ትልቅ ኃይል የለም። ስለዚህ በተስፋ መኖር የመሰለ ትልቅ ነገር ስለሌለ ይሄ ጥሩ ዜና ነው። ይህንን ቪዲዮ ፎሎ፣ ላይክ፣ ሼር አድርጉልን። ዝሕጎስ ዜና እዩ ብጣዕሚ ደስ ዝብል ማለት እዩ። ቅርሺ እውን ከኣቱ እዩ፣ ዕዳጋ እውን ክረጋጋዕ እዩ። ስለዚ ህዝቢ ባዕልኻ ሓዊ ከይትእትየላ ዕዳጋ ይረጋጋዕለይ ክረጋጋዕ እዩ። ስለዚ ነጋዴ እውን ትሕቲ ሕጊ እምበር ልዕሊ ሕጊ ይኹን። ስለዚ ካብ ሕጊ ወፃኢ ዝኸውን ነገር ከም ዘየሎ ኣሚንካ ህዝቢ እውን ባዕልኻ ነዚ ዕዳጋ እዚ ሓዊ ትምለሰሉ። በቃ ተረጋጋዕ በቃ ተረጋጋዕ ክረጋጋዕ ቅርሺ እውን ከኣቱ እዩ ህዝቢ እቲ ዕዳጋ እውን ላው ዝነበረ ክምለስ ካብቲ ሎማዓንቲ ተመክሮ ተወሲድኒ ብጣዕሚ ደስ ዝብል ማለት እዩ። እቲ ዝነበሮ ሕጊ መሰረት ንኽሽወጥ ኩሉ ላው ዝነበሮ ንኽምለስ ተገይረሎ። ስለዚ ህዝቢ እውን ተረጋግዑ በቃ ምርግጋዒት ዋና ዘድሊ ማለት እዩ። ስለዚ ሰላም ኣምላክ ይምፀና። ግንባር ነን ድዩ ብናየ ግንባር ተሰርፈ ኣይኔን ግንባር ሓደ ክልተ ሰለስተ ግንባር ተወልኸ ኸጓሊ ጋዕናን በይ ታይ ጋዕናን ቴናን በይ ገር ያልሆነ ግንባር ኢናና ብግልጽ እዚያ ነጀው ይትብልና ናዓናው ወለካ ኣነ እዚ ግንባር እዚ ኣብ ሰብኣይ ልፈልጦ ነይረ ኣብ ወዲ ተባዕታይ እሱ እውን ጨጉር ተኺዳቶ በሃምዚ 4 ማቶ እዚ ማለት እኮ መንግስቲ መሰረተ ቁርና ዓቕሚጡ ዝረስዕ ፕሮጀክት ማለት ነው። እዚያ ግልጽ እያ ወለካ ዋ እዚ ግንባር እዚ ሒዝኻ ኮ ደገ ይውፃይ ክትወፅእ ተኾንካ እውን ሰብ ዓጅኻ ወይናና ብግልጽ እዚያ ወለካ እዚ ግንባር እዚ ብጥቆማ አንበሲሉኻ ኮ ይግነ እሱ ለደላል ዕጅኻ እዩ እሱልኻ ይኾነ ሓደረኻ ግን ዛ ግንባር እዚኣ ካብ ፈጣሪ ብለይ ምኽንያት ይኾነ ይልበካ ግልጽ ግን ዋ ሃምዚኣ ከይትብላ ቲስታለ ከይትሙክርላ ዝናይኽ ግንባር ማለት እኮ ዝናቡ ጻዕዳ እምኒ ማለት እኮ ሃምዚኣ ትንዕተይ ለኸዮ 6 ወርሒ ለፍርደክ ብግልጽ ኢና ኢልና ሰላህ ትሰአነየለን አንተ ወዘሪት تبرختي سلاقتي سائم عنجيلكنا سلاق زينا ورنا بورج أمسينا تسأني يلن تبرختي تويزريت تبرختي تويزريت انت برختي تويزريت انت برختي انت تويزريت طب حجي تبلع مثلك ها هيكونن انا دغها خان بردغها هونكن هيكونن
መዲያን ዝተመረቀት ጓል ወዲ ገጠር ትምርዓ ጻዕራም ወዲ ትምርዓ ሰሪሕ ዝበልዕ ወዲ ትምርዓ ዘኽብራ ወዲ ትምርዓ ለዋህ ወዲ ትምርዓ السوين جن أدلني أتخين. توم تقرأ عم كففال تصرح على اللغة مسلم. اللي نقوم هم جيرو يفقد الخاتم لكن هم الخاتم تسرح له. نوراق معراو دو سمين لا والخلا خفف الخزو مكل عدل وهاتي وزم مكل عدل رقماني مولزا هندزي أدخل تقرأ زاني شيء تقرأ. كاو قر حنتك تحزكاتهم مثل اللغة لا خاتم فيديو سرح اللغة لكن ما حنتك تحزكاتهم تقرأ أنا درجة ملو كبهال بالخير ملكو تقرأ قدام يخون بالتفل عليه يخون بصراحة زيرة يا تقرأ. لمن يخم تقولون لكم لزنا خز دخم لخونا جنريشن لزنا خز عد الخفافل لزنا خزي بقى لخونا دخم لخونا تحساس ولا لصوت يخون خم تريو لتوب جبارات يخم تريو لكم كم مغل له خالي عد تختل لها وين كم خالي عد لا مغلت مسل لها تقول له حوسوس أفتم عبيت ولدي أفتم تنكرات ولد لولو أكبر ولا يخم تريو ولا لكم أنا لو تفلا لي بوتا ولا كل ساعات بغلت إيدهم لقبولتهم جبارات أتيخا دوا جرات من هوانة ولا تلقى بخلت إذا قريسا لها كاوي متيخا قالي ولا خطا تاقوانقوا خسمعنا أيخون إذا تقرينيا قوانقوا تناقل خالي قوانقوا تناقل خاص بخلت إذا لقبولو جبارات ولد عبيت ولدي لا أتوم رأيو لتناخذ لكم لخونا جنريشن البيزنس يلو سوق يلو عد لا خفافل انت اللي قبرت يكون قمت يقول لكم كم لك عبيت لتوم قنعت ولدنا لتوم قلنا قدم حياتنا قدم عبيت ولدي جبارات حارس تخوري الغايومس منم جنا بسركاوي متيخا تايخا تيطيق كلنا جرخا بنكبكاوي لقبول ولدنا لا أتوم رأيو دكني هي كلكم لدلي ما تشبه لا حدا جبار خير خاص هاي عينتك أو لا عمل جبر لها ما نمسوي فلتي لكننا لا أتوم نزنا خذ لهم لخونا جنريشن أي ترى يكلكاتهم لدلي تزموجكم شير جورو سلام لعبنا የዳሊ ማሳደጊያ ቅባት ተቀብቶ ጉንጩ አበጥ የተባለው ግለሰብ ጉዳይ ምንድነው? ዛሬ በሶሻል ሚዲያ ገጾች ላይ አንድ ኬንያዊ ወጣት ሚስቱ ለዳሊዋ የምትጠቀመው ማሳደጊያ ቅባት በስተት ጉንጩ ላይ ተቀብቶ ጉንጩ እንዲያብጦ ቀረ በሚል በስፋት ሲዘዋወር የነበረው መረጃ ከእውነት የራቀና በፎቶሾፕ የተዘጋጀ መሆኑ ተረጋግጧል። ፎቶ በዲጂታል የፎቶ ማስተካከያ ዘዴ ጉንጩ እንዲያበጥ ተደርጎ የተሰራ እንጂ በተፈጥሮ ሆነ በኬሚካል የተከሰተ ለውጥ አይደለም። ይህ መረጃ መጀመሪያ የተለቀቀው ለፈገግታና ለቀልድ ተብሎ በማህበራዊ ሚዲያ ገጾች ቢሆንም ብዙዎች ግን እንደ እውነተኛ ዜና በመውሰድ ሲያጋሩት ነበር። ማንኛውም የዳሌ ማሳደጊያ ተብሎ የሚሸጥ ቅባት አብዛኞቹ በራሳቸው በሳይንሳዊ መንገድ ያልተረጋገጡ ቢሆኑም በአንድ ጀንበር ወይንም በጥቂት ቀናት ውስጥ እንደዚህ አይነት ግዙፍ ለውጥ በሰውነት ላይ ሊያመጡ አይችሉም።